السلام علیکم. کیا نام ہے جناب اپنا؟ مختار احمد صاحب. اچھا سر، تو کتنے عرصے تو یہ علاقے جراندے پے؟ 60-70 سال تک. ٹھیک ہے ٹھیک ہے. اے تو اپنا کیا کاروبار ہے تو رہی جانتا؟ کاروبار پر آ رہی جانتا ہاں، وہ کاروبار بند کیا تو. اچھا مستقل کیا کام کریں گے؟ لکڑ وغیرہ چیرن دے مگر مستری وغیرہ دا کام دے ہو تے کیا بنا تو مزدوری اج کل کیا چل دی پی علاقے چ؟ مزدوری سا کوئی کون کوئی کنڈے دا بس کہیں دا لے تے 100 دے 50 دے لوک کر دے بچا کر دے مطلب مزدوری بہت گھٹ ہے. ہاں مزدوری بہت یار وغیرہ کیوں بند کیتا ہے؟ اے میں سرمایا کہیں مطلب سرمایا نہ ہونے کی وجہ سے تو کوئی کام بند کرنا پڑے گا. کام بند کرنا پڑے گا. ہن اتنا آرا ایڑا کڑے مکمل ہے چالو ہے چلا تھا لا تے چے یا کوئی خرابی خرب خرابی ہے؟ خرابی فی الحال کا نہیں بس سمائی سے بھی بس چلا دے.